یہ دم الرقیہ نظر بد اور حسد کے اثرات کو ختم کرنے کے لیے اور نظر حسد سے محفوظ رہنے کے لیے ہم پڑھ رہے ہیں۔ یاد رکھیے نظر بد جادو سے بھی کہیں زیادہ سخت اثر رکھتی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بری نظر اونٹ کو ہنڈیا میں اور انسان کو قبر میں لے جاتی ہے۔ اگر تقدیر پر کوئی چیز سبقت لے جانے والی ہوتی تو یہ نظر بد ہوتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر انسان کو سواری پر بیٹھے ہوئے کسی کی نظر لگ جائے یا پہاڑ پر چڑھے ہوئے کسی کی نظر لگ جائے تو اس کو سواری سے اور پہاڑ سے نیچے گرا دیتی ہے۔ تو جب کسی انسان کو نظر لگتی ہے تو دن بدن اس کی طبیعت صحت خراب ہونا شروع ہو جاتی ہے، وزن تیزی سے کم ہونے لگ جاتا ہے، چہرے کی رونق ختم ہو جاتی ہے، بال گرنا شروع ہو جاتے ہیں، کسی بھی کام میں انسان کا دل نہیں لگتا، ہر وقت گھٹن اور بے چینی انسان محسوس کرنے لگ جاتا ہے، سر میں درد رہنا، یادداشت کمزور ہو جانا یا اسی طرح سے مزاج میں عجیب چڑچڑاپن اور چھوٹی چھوٹی بات پر شدید غصہ آنا شروع ہو جاتا ہے، نماز قرآن سے دل اچاٹ ہو جاتا ہے، چاہ کر بھی انسان نماز اور قرآن کی طرف نہیں جا پاتا۔ تو اگر آپ کے اندر یہ علامات موجود ہیں تو قرآن کے اس دم الرقیہ کو روزانہ دن میں 1 مرتبہ لازمی سن لیا کریں۔ اگر آپ پر نظر بد یا حسد کے اثرات ہیں تو قرآن کی برکت سے وہ نظر حسد بھی ختم ہوگا اور آئندہ کے لیے آپ یہ دم سنتے رہیں گے، نماز کی پابندی کرتے رہیں گے اور حفاظتی مسنون دعائیں آپ پڑھتے رہیں گے تو انشاءاللہ اللہ کے حکم سے آپ حاسدین کے حسد سے اور بری نظر والوں سے اللہ کی امان میں رہیں گے انشاءاللہ۔ تو اگر آپ ہمارے یہ دم اور نظر بد کی مسنون دعائیں اور طریقہ کار لکھے ہوئے حاصل کرنا چاہتے ہیں تو پلے سٹور کے اوپر اسلامک رقیہ کے نام سے ہماری اپلیکیشن اپلوڈ ہو چکی ہے، وہاں پر نظر بد، حسد، جادو، جنات کے لکھے ہوئے ہمارے رقیہ دم بھی موجود ہیں اور لکھے ہوئے عمل بھی موجود ہیں، صبح و شام کے اذکار اور دیگر روزمرہ کی دعائیں بھی ہیں جن کو پڑھ کر آپ ہر طرح کے شر سے، جادو، جنات، نظر حسد سے اللہ کی پناہ حاصل کر سکتے ہیں۔ اس کے علاوہ AI چیٹ باٹ سسٹم کے ذریعے سے آپ اپنے براہ راست روحانی مسئلوں کو جانچ سکتے ہیں، پرکھ سکتے ہیں اور ان کا علاج حاصل کر سکتے ہیں۔ لنک ہم ڈسکرپشن کے اندر ڈال دیں گے تو خود بھی اس اپلیکیشن کو انسٹال کر کے استفادہ حاصل کریں، ساتھ میں اپنے دوست احباب کے ساتھ بھی شیئر کر کے اپنے لیے صدقہ جاریہ بنائیں۔ تو دم کو سننے کے لیے کامل یقین کے ساتھ بسم اللہ پڑھ کے آنکھیں بند کر لیں اور پوری توجہ کے ساتھ مکمل دم کو سنیں، بیچ میں نہ چھوڑیں اور دوران دم آپ کی جو بھی کیفیت ہو کمنٹ سیکشن کے اندر اپنی کیفیت سے ضرور آگاہ کریں۔ لا حول ولا قوة الا بالله العلي العظيم بسم الله بسم الله بسم الله بسم الله كل عين في الجسد تخرج سراعا بسم الله بسم الله بسم الله بسم الله كل عين في الجسد تخرج سراعا بسم الله بسم الله بسم الله بسم الله كل عين في الجسد تخرج سراعا بسم الله تخرج سراعا بسم الله تخرج سراعا بسم الله كل العيون في الأجساد كل العيون في الأجساد تخرج سراعا بسم الله یا اللہ ہر طرح کی نظر حسد کو جسم سے نکال دے۔ كل العيون في الأجساد تخرج سراعا بسم الله كل العيون في الأجساد تخرج سراعا بسم الله كل العيون في الأجساد تخرج سراعا بسم الله یا اللہ کسی انسان کی نظر ہے یا کسی جن کی نظر ہے جو صحت کو خراب کر رہی ہے، یا اللہ نکال دے ہر طرح کی نظر کو۔ کل العیون فی الاجساد تخرج سراعا بسم اللہ کل العیون فی الاجساد تخرج سراعا بسم اللہ کل العیون فی الاجساد تخرج سراعا بسم اللہ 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 اخرج یا ربنا كل عین فی البیوت
अखरिज या रब्बना कुल्ल ऐन फिल बुयूत, अखरिज या रब्बना कुल्ल ऐन फिल बुयूत। या अल्लाह घरों के अंदर जैसी भी नजर निकाल दे। अखरिज या रब्बना ऐन फिल बुयूत, अखरिज या रब्बना कुल्ल ऐन फिल बुयूत, अखरिज या रब्बना कुल्ल ऐन फिल बुयूत, अखरिज या रब्बना कुल्ल ऐन फिल बुयूत, अखरिज या रब्बना ऐन फिल बुयूत, अखरिज या रब्बना कुल्ल ऐन अत्तलत अद्दवाज, अखरिज या रब्बना कुल्ल ऐन फिल बुयूत, अखरिज या रब्बना कुल्ल ऐन फिल अजसाद, अखरिज या रब्बना कुल्ल ऐन फिल अजसाद। बिस्मिल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइन यकादुल्लज़ीन कफ़रू लयुज़्लिकूनक बिअबसारिहिम लम्मा समिउज़्ज़िक्र वयक़ूलून इन्नहु लमजनून वमा हुवा इल्ला ज़िक्रुन लिलआलमीन। वइन यकादुल्लज़ीन कफ़रू लयुज़्लिकूनक बिअबसारिहिम लम्मा समिउज़्ज़िक्र वयक़ूलून इन्नहु लमजनून वमा हुवा इल्ला ज़िक्रुन लिलआलमीन। वइन यकादुल्लज़ीन कफ़रू लयुज़्लिकूनक बिअबसारिहिम लम्मा समिउज़्ज़िक्र वयक़ूलून इन्नहु लमजनून वमा हुवा इल्ला ज़िक्रुन लिलआलमीन। वइन यकादुल्लज़ीन कफ़रू लयुज़्लिकूनक बिअबसारिहिम लम्मा समिउज़्ज़िक्र वयक़ूलून इन्नहु लमजनून वमा हुवा इल्ला ज़िक्रुन लिलआलमीन। वइन यकादुल्लज़ीन कफ़रू लयुज़्लिकूनक बिअबसारिहिम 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 लम्मा समिउज़्ज़िक्र वयक़ूलून इन्नहु लमजनून वमा हुवा इल्ला ज़िक्रुन लिलआलमीन। वइन यकादुल्लज़ीन कफ़रू लयुज़्लिकूनक बिअबसारिहिम लम्मा समिउज़्ज़िक्र वयक़ूलून इन्नहु लमजनून वमा हुवा इल्ला ज़िक्रुन लिलआलमीन। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन मिन हैसु दख़लत वर्दुद कैदहा फी नहरिहा वजअल बसरहा खासियन हसीरा। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन मिन हैसु दख़लत, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन मिन हैसु दख़लत, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन मिन हैसु दख़लत, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन मिन हैसु दख़लत वर्दुद कैदहा फी नहरिहा वजअल बसरहा खासियन हसीरा। अल्लाहुम्मा अज़हिब हर्रल ऐनि व बरदहा, अल्लाहुम्मा अज़हिब हर्रल ऐनि व बरदहा, अल्लाहुम्मा अज़हिब हर्रल ऐनि व बरदहा व अज़िल असरहा व वसबहा, अल्लाहुम्मा अज़हिब हर्रल ऐनि व बरदहा व अज़िल असरहा व वसबहा, अल्लाहुम्मा अज़हिब हर्रल ऐनि व बरदहा व अज़िल असरहा व वसबहा। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन लाम्मा व कुल्ल नज़रतिन मुअज़िया, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन लाम्मा, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन लाम्मा, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन लाम्मा व कुल्ल नज़रतिन मुअज़िया, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या व कुल्ल ऐनिन क़दीमा व कुल्ल ऐनिन क़दीमा व कुल्ल ऐनिन क़दीमा व कुल्ल ऐनिन क़दीमा। या अल्लाह पुरानी से पुरानी नज़र को उखेड़ के रख दे। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या। या अल्लाह सख़त से सख़त नज़र को निकाल दे जिस्म से, घर से। अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या व कुल्ल ऐनिन क़दीमा, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या व कुल्ल ऐनिन क़दीमा, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या व कुल्ल ऐनिन क़दीमा, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या व कुल्ल ऐनिन क़दीमा, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या व कुल्ल ऐनिन क़दीमा, अल्लाहुम्मा अख़रिज कुल्ल ऐनिन क़विय्या व कुल्ल ऐनिन क़दीमा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम।
عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا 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 عينا يشرب بها عباد الله عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا عينا يشرب بها عباد الله عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا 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 عينا يشرب بها عباد الله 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 يفجرونها تفجيرا اللهم أبتل كل عين أصابت وكل حسد وقع واشف الروح والجسد شفاء تاما اللهم أبتل كل عين أصابت وكل حسد وقع واشف الروح والجسد شفاء تاما اللهم أبتل كل عين أصابت وكل حسد وقع واشف الروح والجسد شفاء تاما بسم الله الرحمن الرحيم وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا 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 فانفجرت فانفجرت منه 12 عينا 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 فنظر نظرة في النجوم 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 أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس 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 على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله بسم الله ما شاء الله
बिस्मिल्लाहि मा शाअ अल्लाह ला यसूकुल खैर इल्ला अल्लाह बिस्मिल्लाहि मा शाअ अल्लाह ला यसूकुल खैर इल्ला अल्लाह बिस्मिल्लाहि मा शाअ अल्लाह ला यस्रिफुस सूअ इल्ला अल्लाह बिस्मिल्लाहि मा शाअ अल्लाह बिस्मिल्लाहि मा शाअ अल्लाह वमा बिकुम मिन निअमतिन फमिनल्लाह बिस्मिल्लाहि मा शाअ अल्लाह वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह बिस्मिल्लाहि मा शाअ अल्लाह वलौला इज़ दखलत जन्नतक क़ुल्त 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 मा शाअ अल्लाह मा शाअ अल्लाह मा शाअ अल्लाह मा शाअ अल्लाह फिल जमाल मा शाअ अल्लाह फिल जमाल मा शाअ अल्लाह फिल जमाल मा शाअ अल्लाह फिल वजहि मा शाअ अल्लाह फिल वजहि मा शाअ अल्लाह फिल वजहि मा शाअ अल्लाह फिद दीन मा शाअ अल्लाह फिद दीन मा शाअ अल्लाह फिद दीन मा शाअ अल्लाह फिज ज़वाज मा शाअ अल्लाह फिस सिहहति मा शाअ अल्लाह फिल अबनाइ मा शाअ अल्लाह फिल ज़ुर्रिय्यति मा शाअ अल्लाह फिल इंजाबि मा शाअ अल्लाह फिल जमाल मा शाअ अल्लाह फिल जमाल मा शाअ अल्लाह फिल जमाल मा शाअ अल्लाह फिल क़वाम मा शाअ अल्लाह फिल वजहि मा शाअ अल्लाह फिश शअरि मा शाअ अल्लाह फिल वजहि मा शाअ अल्लाह फिश शअरि मा शाअ अल्लाह फिल वजहि मा शाअ अल्लाह फिश शअरि मा शाअ अल्लाह في كل شيء ما شاء الله في كل شيء ما شاء الله في كل شيء ما شاء الله في الرزق ما شاء الله في المال ما شاء الله في الرزق ما شاء الله في المال ما شاء الله في الرزق ما شاء الله في المال ما شاء الله في كل شيء ما شاء الله في كل شيء ما شاء الله في كل شيء ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله بسم الله تبطل كل عين نظرت في الجمال وما ذكرت بسم الله تبطل كل عين نظرت في الجمال وما ذكرت بسم الله تبطل كل عين نظرت في الصحة وما ذكرت تبطل كل عين نظرت وما بركت نظرت وما قالت ما شاء الله نظرت وما قالت تبارك الله نظرت وما ذكرت وما بركت وما كبرت وما قالت ما شاء الله اللهم أبتل كل عين أصابت جمال الوجه فغيرت اللهم أبتل كل عين أصابت جمال الوجه فغيرت اللهم أبتل كل عين أصابت جمال الوجه فغيرت اللهم أبتل حر كل عين أصابت نضارة الوجه فسودت اللهم أبتل حر كل عين أصابت جمال الوجه وشكله فشبهت فغيرت فبدلت فسودت اللهم أخرج حرها من الوجه وجماله اللهم أخرج حرها من الوجه وجماله اللهم أخرج حرها من الوجه وجماله اللهم أبدل حرها من الوجه وجماله اللهم أبدل حرها من الوجه وجماله اللهم أبدل حرها من الوجه وجماله اللهم اطفئ حرها من الوجه وجماله اللهم أبدل كل عين أصابت من الأقارب اللهم أبدل كل عين أصابت من الأقارب والقريبات على جمال الوجه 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 بسم الله تخرج كل عين في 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 الصحة بسم الله تخرج كل عين بسم الله تخرج كل عين
في الجسد بسم الله تخرج كل عين وحسد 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 وسحر في الجسد نظرت في جمال الوجه وما ذكرت نظرت في جمال الوجه وما بركت نظرت في جمال الوجه وما قالت ما شاء الله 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 في الشعر وطوله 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 ما شاء الله ما شاء الله في الوجه وجماله ما شاء الله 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 بسم الله ما شاء الله لا يسوق الخير إلا الله بسم الله ما شاء الله لا يصرف السوء إلا الله اللهم أخرج عين الحاسدين والحاسدات من الأبدان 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 بسم الله تخرج حرارة العين والحسد بسم الله تخرج حرارة العين والحسد بسم الله تخرج حرارة العين والحسد تبطل حرارة العين والحسد تطفأ حرارة العين والحسد تزول حرارة العين والحسد تبطل حرارة العين والحسد تبطل حرارة العين والحسد تبطل حرارة العين والحسد من الروح والبدن والدم والعروق والمفاصل والعظام والجسد تخرج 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 كل عين تخرج كل عين تخرج كل عين وحسد تخرج كل عين وحسد تخرج كل عين وحسد في الأجساد تخرج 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 كل عين تبتل كل عين تطفأ كل عين حارة حارة اللهم أخرج حرها وحرارتها وابطل حرها وحرارتها وأزل أذاها أزل أذاها أزل أذاها أزل أذاها وضررها وضرها وشرها اللهم أخرج كل عين نظرت في كل شيء اللهم أخرج كل عين نظرت في كل شيء وما ذكرت وما بركت وما كبرت وما قالت ما شاء الله اللهم أخرج كل عين نظرت في كل شيء وما ذكرت وما بركت وما كبرت وما قالت ما شاء الله اللهم أخرج كل عين نظرت في كل شيء وما ذكرت وما بركت وما كبرت وما قالت ما شاء الله اللهم أخرج كل عين نظرت في كل شيء اللهم أخرج كل عين نظرت في كل شيء اللهم أخرج كل عين نظرت في كل شيء وما ذكرت وما بركت وما كبرت وما قالت ما شاء الله وما قالت ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله بسم الله ما شاء الله بسم الله وبأمر الله بسم الله وبأمر الله تحل كل العقد في سائر الجسد بسم الله وبأمر الله تحل كل العقد في سائر الجسد بسم الله وبأمر الله تحل كل العقد في سائر الجسد على الرأس والعقل والعلم على الوجه والجمال والبشرة والشعر والعين والعظام
والمفاصل والأطراف على الظهر على العورات والأرحام. تحل كل العقد أينما كانت وكيفما كانت. تحل عقد الإنس والجان. تحل عقد الإنس والجان. تحل عقد الإنس والجان. تفك عقد الإنس والجان. تحل عقد الإنس والجان. تفك عقد الإنس والجان. تدمر عقد الإنس والجان. تدمر عقد الإنس والجان. تدمر عقد الإنس والجان. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. فالصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا. إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة للكواكب وحفظا من كل شيطان مارد. لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب. إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعيذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. أعيذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. أعيذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله أرقيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله أرقيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. الله يشفيك. الله يشفيك. الله يشفيك. الله يشفيك. الله يشفيكم. الله يشفيكم. الله يشفيكم. بسم الله أرقيكم. آمين يا رب العالمين. صدق الله العظيم. बिस्मिल्लाह पढ़ के तमाम ख़वातीन व हज़रात आंखें खोल लें और दौरान दम आपकी जो भी कैफियत हुई है वो कमेंट सेक्शन के अंदर अपनी कैफियत से ज़रूर आगाह करें। अल्लाह ताला आपको हमेशा हर तरह के शर से, जादू से, जिन्नात से, नज़र हसद से अपने हिफ्ज़ व अमान में रखे। अल्लाह सबको शिफ़ाए कामिला आजिला अता फरमाए। आमीन या रब्बल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।